السلام عليكم، سعيد باللقاء معكم من جديد. اليوم ان شاء الله تعالى غادي نتكلموا على لا démarche scientifique, tout ce qu'il faut savoir, c'est quoi ces étapes et un exemple simple pour bien assimiler. Avant de commencer, je tiens à remercier tous les spectateurs de cette chaîne et les gens bien sûr qui sont fidèles à nous. Et je promets à tout le monde que je vais faire de mon mieux pour leur servir et pour être à ses côtés afin de bien comprendre cette matière-là. La démarche scientifique concerne les gens qui font de la recherche scientifique et bien sûr, ça concerne aussi les élèves de classe préparatoire qui vont passer bien sûr l'examen oral et bien sûr, parmi les choses qu'il faut bien maîtriser, c'est faire une démarche scientifique adéquate. Et d'ailleurs, ils auront une note qui sera attribuée à cette rubrique-là. Donc, on commence par savoir et définir ce que ça veut dire la démarche scientifique. Donc, tout le monde a déjà entendu ce mot-là, d'accord? Donc, qu'est-ce que ça veut dire? D'accord? Donc, la démarche scientifique est un outil. Donc, c'est une façon, d'accord? C'est un outil, d'investigation pour décrire et comprendre le réel. Nous avons un état réel et on veut comprendre cette réalité-là. D'accord? C'est une réalité physique. Donc, le monde physique, c'est le réel. Il est surtout utilisé dans les sciences de la nature, par exemple, telles que la physique, la biologie. Il repose sur le questionnement. D'accord? Donc, voilà. Donc, c'est comme بحال واحد مثلا وقعت شي جريمة وكيجيبوا des inspecteurs comme ça, ils vont poser le problème, ils vont essayer de comprendre comment les choses ont été faites. D'accord? هذا هو المعنى ديال la démarche scientifique. داكوغ. وهاد المساله هذه راه كتتكرر ويمكن كذلك انها تتكرر حتى في بعض المجالات الاخرين. عاو كان لا مانيير bien sûr de faire cette démarche scientifique, bien sûr il varie d'un domaine scientifique à un autre. En sciences physiques, nous, on cherche plutôt à modéliser et à faire des modèles, d'accord? C'est ça ce qui différencie la physique en d'autres matières. Donc, la démarche scientifique, il va permettre de valider des modèles, bien sûr, en référence à des effets et à des observations. ماشي هذاك الموديل اللي غادي نفاليديو ماشي كنلحقوا كنفاليديو، ولكن كنفاليديو كنشوفوا يعني وقائع وملاحظات، وهذوك الملاحظات هما اللي كيخليونا اننا نقولوا تيان راه هذه القضيه اللي فري ou bien sûr est fausse. D'accord? Donc c'est ça en fait la démarche scientifique. Donc c'est un outil وهذاك لوتي تيساعدنا باش نعرفوا الحقيقه ديال الامور. داكوغ. ونعرفوا اننا في الاخر بانه غادي نحاولوا اننا نديروا واحد لو موديل ولا واحد الشكل اللي كيمكننا باش نمثلوا به لا رياليتي فيزيك كي تري كومبلكس. Alors quelles sont les étapes de la recherche scientifique? Donc on commence, nous avons 6 étapes. La première étape, c'est problématisation. Après la problématisation, on va passer aux hypothèses. Après les hypothèses, on passe à la recherche. Après la recherche, on passe aux résultats, d'accord? Résultats de recherche. La recherche va en donner des résultats. Il faut interpréter des résultats. Et à la fin du compte, il faut avoir une conclusion et une modélisation. Donc, on va revenir aux problématisations. Qu'est-ce que ça veut dire? Donc, مثلا problématisation هو مثلا أنا بغيت كندير البحث على واحد الحاجة كنشوفها ولا بغيت نحققها، ودونك هذيك الحاجة اللي بغيت نغياليزيها وبغيت نوصل ليها، دونك في حد ذاتها سي une problématisation. Donc, d'accord. Donc نقدر مثلا نقول غادي نحققها بكا ولا بكا. Donc ça c'est une problématisation. Donc وهذه البروبليماتيزاسيون راه فايت طرقت ليها في واحد يعني واحد الفيديو سابق.
هذه مساله عاديه مثلا كتوقع يوميا، كتبغي تخرج للدار وكتقول واش نخرج ولا ما نخرجش، ولا الا خرجت اشنو وقع. دونك سي سا سي اون بروبليماتيزاسيون، دونك سي كيلكو شوز كي في بارتي دو لا في كورون. دونك هي سيتياسيون اللي كيمين ان كيستيونمون، يعني واحد الكيستيونمون في مجموعه ديال الاسئله. دونك كدير افتراضات، كتفترض مثلا علاش ما جاش فلان عندي، تتقول تيان دونك باسكو ولا كذا ولا كذا، كيجي دائما ما جاش. دونك سي اون بروبليماتيزاسيون. Pour résoudre le problème posé, il faut élaborer une ou plusieurs hypothèses. Donc كنديروا مجموعه ديال لي زيبوتيز كنفترضوهم، وبطبيعه الحال كنديروا كيلكو ريشيرش. دونك الا بغيت نعرف هذاك الشخص واش جا عندي ولا لا، نقدر مثلا نعيط له التليفون. دونك سا سي لا ريشيرش. Concevoir des moyens qui permettront de confirmer les hypothèses باش نقول تيا لحقاش ولا كذا. فوالا دونك هذيك لا ريشيرش تعطيوني دي ريزولتا، وهذوك لي ريزولتا بيان سور ديال هذاك لا ريشيرش il faut interpréter. دونك il faut analyser exploiter هذوك لي ريزولتا. ودايور غادي نشوفوا ان اكزامبل على فان، وفي الاخير كنديروا لا موديليزاسيون. داكور لا موديليزاسيون سيتادير كان لان شي حاجه اللي مثلا عن فينومين فيزيك كيتعاود. داكور كيمكن لينا مثلا كنديروا اون ريلاسيون ماتيماتيك. داكور وكنقولوا تيا هذه هي الفرضيه الصحيحه. مثلا نيوتن اللي طاحت عليه التفاحه، دونك بقى تفترض شحال ديال الاشياء، ولكن في الاخر دونك لا موديليزاسيون سي كو ليكزيست اون فورس كي اتراكتيف فيغ لا تير. هذيك لا فورس اتراكتيف هو حنا موديليزيناها ودابا كنعرفوها، هي موديليزيناها بالجي، يعني الشون دو غرافيتاسيون. سا سكو سا فو دير لا موديليزاسيون اي سي سا سا فو دير ليبوتيز. داكور باردون سا فو دير فاليدي اون هيبوتيز، يعني واحد لان مثلا في هذه الحاله ديال التفاحه غادي يكون مثلا نيوتن افترض مجموعه ديال الاشياء، يقول تيان لحقاش التفاحه عندها كتله مثلا ولا اكسترا. دونك كاينون مجموعه ديال يعني ديال الافتراضات والاحتمالات، ولكن بطبيعه الحال l'expérience c'est elle qui confirme la validité de l'une ou l'autre des hypothèses. Donc ça c'est de la recherche. لذلك حنا غادي نحاولوا نكونساكريو la plupart du temps de cet exposé à comprendre هذاك qui en vert, ça veut dire la recherche. On va bien sûr citer les différents types de recherche qui existent، وغادي نحاولوا نتعرفوا على شنو اللي كيميز لا ريشيرش مثلا en sciences physiques par rapport aux autres types de la recherche. Donc en résumé, nous avons 6 étapes pour faire la démarche scientifique. Problématisation, après on passe à l'hypothèse, après l'hypothèse vient la recherche qui donne des résultats qu'il faut interpréter, et à la fin du compte, il faut modéliser ces résultats-là. D'accord? Donc, comme je viens de dire, donc on va consacrer la majorité de cet exposé à comprendre la recherche. Donc, ça veut dire activité de recherche. L'activité de recherche peut se faire de 4 façons différentes. Donc, هذا هو اللي خص يعرفوا مثلا الناس. دونك كاين عندنا لوبسيرفاسيون، وهاد لوبسيرفاسيون كتكون باغ اكزومبل عند الناس اللي كيديروا البيولوجي. كاينه ليكسبيريمونطاسيون، دونك سوفون كتكون عند دي فيزيسيان. دوكيومونطاسيون باغ اكزومبل الناس اللي كيديروا لا ريشيرش في مثلا في الدروا ولا اللغه العربيه. دوكيومونطاسيون. وكتكون عندنا parfois السيمولاسيون. دونك parfois on peut juste faire des recherches de simulation. D'accord? Donc, on met les 4 façons pour faire la recherche. La spécificité de la science physique, أنها كنديروا فيها souvent l'expérimentation. C'est-à-dire l'expérience, en science physique, c'est l'expérience qui prouve ou non, et qui permet de valider ou non une hypothèse. D'accord? C'est pas comme par exemple chez les biologistes. يكفي انه غادي يبقى يدير لي زوبسيرفاسيون باغ اكزومبل دي زانيمو
ou bien les plantes. D'accord. Donc ça c'est ce qui différencie كما قلت لكم في الاول ديال l'exposé. هاد la démarche scientifique متعلقه بشاك يعني chaque type de chaque domaine scientifique. Pour chaque domaine, on peut faire une démarche scientifique qui est propre à lui. D'accord. Donc, nous, en sciences physiques, il faut faire bien sûr l'expérience. Donc, جاوني مجموعة ديال الأسئلة واش ضروري l'expérience. Malheureusement, bien sûr ضروري l'expérience إلا كانت ضرورية في تي بي او. يقدر يكون واحد تي بي او كيستدعي l'expérience. ولكن malheureusement on sait qu'il y a manque des moyens, on manque de matériel. Donc ما يمكنش ديرها. Donc c'est ça, il faut juste justifier بأنه راه ما يمكنش دار هاد l'expérience parce que on n'a pas les moyens, ou bien on n'a pas l'expérience. D'accord. يعني انه الانسان ممكن يتعفى من هذيك الاكسبيريونس بالنسبه يعني تقدر تكون اون نوتر فالور اجوتي اخرى من غير الاكسبيريونس. انه بارفوا ما تيكونوش لي مويان ولا لي زيكسبيريونس. دونك نرجعوا بعدا لهذوك لي دومين دوك لي ديمارش اللي تكلمت عليهم. دونك كاينه ديمارش اوبسيرفاسيون، هذه كتكون في البيولوجي كما قلت وفي الاسترونومي. دونك ما يمكنش ان استرونومي صافر يطلع ويدير ليكسبيريونس، سي با بوسيبل. ريشيرش اكسبيريمونتال كتكون عند الناس ديال سيونس فيزيك. داكور. دونك وعندها دي ليميت كيما يلا قلتها. دونك لي مونك دو ماتيريال، لي بروتوكول، سيباراسيون دو فاريابل سوبون ديفيسيل. ديمارش دوكيومونتير كيكونوا مثلا دي ديسيبلين ديال لي بونسي ديال دو ليكتور دو تاكس اكسيتيرا، بحال الناس كيديروا مثلا ليستوار الجيوغرافي، ou bien الناس اللي كيديروا لا ريشيرش اون دروا اكسيتيرا. وكاين ديمارش دو سيميلاسيون. دونك كيف كون في اون فا سيميلي، بحال كنمثلوا الحقيقه. يعني اون سيميل لو ريال ترو كومبلكس باغ ان شيما، كنديروا ان شيما ولا اون ماكيت ولا ان اورغانيوغرام، واحد التمثيل مبياني ولا ان لوجيسيال بيان سور اكسيتيرا. داكور. دونك هادو هما المجموعه ديال لي ديمارش لي سيانتيفيك اللي كيكونوا عندنا مثلا. دونك ما يسمعش لواحد ديمارش سيانتيفيك راه ضروري l'expérience est réservée uniquement pour les physiciens, ولكن à condition d'avoir les moyens et d'avoir bien sûr le matériel. Si jamais c'est pas le cas, on peut juste si vous voulez collecter les informations, les organiser et dire voilà, je veux faire l'expérience, j'ai tenté de faire l'expérience, mais malheureusement, j'ai pas trouvé le matériel. Voilà, c'est ça. D'accord. إلا ما كانتش الإمكانية واش راه لا فالور اجوتي في حد ذاتها لو فات انك كتكوليكتي دي انفورماسيون كتجيبهم يعني ما تثير الانتباه لواحد المساله اللي غافلين عليها الاخرين. يعني خص تكون مثلا الا كنت كدير واحد التي بي او خص يكون اوريجينال، يعني تكون فكره اللي هي جديده واللي الناس الاخرين ما تطرقوش ليها. راه هذه في حد ذاتها راه سي اون فالور اجوتي qu'il ne faut pas nier bien sûr. وفي حالة مثلا إلا درتي ليكسبيريونس خاص ضروري هذيك ليكسبيريونس ماشي تكون يعني شبيهة ولا بحال هذوك ليكسبيريونس اللي كيداروا في الكور، ولكن خاص تكون اكسبيريونس جديدة وتكون يعني عندها المكان ديالها في هذاك التي بي او. تيكون هذاك التي بي او بدون هذيك ليكسبيريونس لا يساوي شيئا. داكوغ. وإلا كان في حالتي إلا كانت مثلا درتي تي بي او كان الماتيريال موجود راه خاصك دير هذاك التي بي. ومسألة أخرى، ملي غدير تي بي راه خاص ضروري تريسبكتي البروتوكول اكسبيريمونتال يعني تعرف تانتربريتي ودوك لي ريزولطا يكونوا فيهم لي زانسيرتيتود، يعني تريسبكتي داك لي زانسيرتيتود يعني وداك البروتوكول اكسبيريمونتال ما يكونش فيه يعني شي شك. في الاخير غادي نتكلموا هنا على واحد ليكزامبل ديال واحد ديمارش سيانتيفيك. مثلا هنا الا خدينا يعني حاله سهله بسيطه جدا، مثلا خدينا واحد اون بيل افيد. دونك حنا كنعرفوا بان الطونسيون ديالها هي 4.5.
مثلا الا درنا ليها الميزور سي اون في لا ميزور شنو لاحظنا بان ملي اون فوا كنديروا الميزور على دان فولت متر ما كنصيبوش 4.5 داكوغ دونك كنصيبوا مثلا 4.3.2 دونك هنا كتطرحوا مجموعه ديال الاشكال مجموعه ديال الاسئله يعني بروبليماتيك دونك تنقولوا منين جات هاد لا ديفيرونس هاد ناقص مثلا 0.5 فولت مثلا فين مشات دونك سي سا دونك هنا كيجي الدور ديال لا ريشيرش سيونتيفيك باش نعرفوا نفسروا هذيك 0.5 فولت فين مشات دونك سي اون بروبليماتيك دونك كنديروا مجموعه ديال لي زيبوتيز كنقولوا تيان ربما يوزي ولا نقولوا مثلا ولا هذاك الفولت متر اللي استعملنا دونك سي فري يقدر هذاك الفولت متر يكون هو الاشكال دونك فين مشات هذيك 0.5 فولت وكنبداو نديروا دونك هادو هما لي زيبوتيز كنبداو نديروا لا ريشيرش داكوغ لا ريشيرش كنحاولوا نبحثوا يعني دونك فوالا كنحاولوا نطبقوا هذوك لي 6 زيتاب ديال لا ديمارش سيونتيفيك يعني كنجيو لهذيك الفتره ديال لا ريشيرش باش نحاولوا نشوفوا نفسروا هذيك 0.5 فولت منين جات داكوغ وهذيك دونك اش غنديروا غادي نمشيو غادي نديروا نغيروا ناخذوا مثلا واحد نوتر بيل يعني اون بو باغ اكزومبل هذاك البيل نديروه في واحد سيركوي الكتريك وهذاك اون فا ايتوديي الكاركتيرستيك ديالو داكوغ اون فا ايتوديي الكاركتيرستيك ديالو بور سافوار هذيك 0.5 فين مشات 0.5 فولت فين مشات كوم سا وفي الاخر غادي نبداو نديرو لانتربريتاسيون باش نديرو على فان دو كونت نديرو بيان سور لا موديليزاسيون دونك هذا مثال بسيط جدا ولكن من خلاله غادي نفهموا اشنو هي لا ديمارش سيونتيفيك دونك مثلا شكون اللي يقول لي فيكم ديك 0.5 فين غتمشي من طبيعه الحال لحقاش دابا نتوما قريتوا الكتروسينيتيك الكترونيك وصافي بان هذاك البيل عنده واحد لا ريزيستونس انترن ديالو داكوغ دونك هذيك لا ريزيستونس ديالو هي كي ريسبونسابل على هذيك 0.5 ودايور واخا كنقولوا بان الفولت متر عنده اون ريزيستونس انفيني اون فيت ما كايناش شي حاجه انفيني دونك سي فيني دونك غادي يكون اون فوا تنبغي ندير لا ميزور غادي يكون ان كورون qui va circuler et comme ça je vais avoir une chute de tension et de cette manière là on arrive à comprendre avec le pile on va bien sûr modéliser le pile avec E moins RI donc il y a la caractéristique ديال un pile وما كاينش pile اللي هو idéal يعني لا طونسيون ديالو كاين لي بيل بحال لي جينيراتور دو تيفلين كما كتعرفوا داكوغ اذا نتمنى ان هاد ليكسبوزي هذا ينفعكم ويجيب لكم الجديد ويكليرسي لكم هاد المساله ديال لا ديمارش سيونتيفيك ما تبقاش تشكل لكم شي عائق وهنايا خديت هاد ليكسبوزي اللي هو سامبل بسيط باش نعقدكم يعني بمعلومات كثيره ونتمنى انكم تشجعوا القناه وتساندوها والى اللقاء في فرصه قادمه. Oh, let me up with a bright smile on now.